أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسن القرآن قاعدة نمبر 6. نسك نون پیش نو، سین پیش سو، نسو، کاف دو زیر کن، نسکن، نسکن، فضل، فا ضاد زبر فض، لام دو زیر لن، فضل، فضل، نفس، نفس، قدر، قدر، شأن، شأن، بعض، بعض، عاد، ير، عاد، ير، لائد، لائد، ماين، ماين، فمن، فمن، كلاب، كلاب، شقاق، شقاق، بتابع، بتابع، كلمح، كلمح، فاكهة، فاكهة، حصاة، حصاة، قدر، قدر، نفس، نفس، نسك، نسك، قادر، قادر، ناصر، ناصر، مكين، مكين.